السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں امیر عبداللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل جباری پرینک آفیشل۔ تے اڄ اساں ویندے پئے ہیں سارے کزن قبرستان۔ انشاءاللہ اڄ تہاکوں ݙکھیسوں قبرستان دا سفر، پیدل کریسوں اڄ، ٻہوں مزہ آوݨ والا ہے۔ جیڑھے راہ دے وچ صحرا وغیرہ جیڑھی شے مطلب ہے آندی ہے، ٹٻے شٻے تے نالا تے جنگل تے جیڑھی شے وی آندی ہے، انشاءاللہ اوندا تہاکوں ولاگ لازمی ݙکھیسوں۔ ویڈیو اڄ والا ولاگ ٻہوں لمبا ہووݨ والا ہے، تاں تساں ولاگ نال لازمی جڑا رہوݨا۔ میں ہاں جباری سگڑا، اس توں بعد سارا اپݨا اپݨا تعارف ݙسیسن۔ میں ناں محمد حمزہ، تہاکوں پتہ ہووے۔ ستار۔ عبدالستار۔ جواد۔ اے حسن۔ حسن پیارا چوزا۔ یاسر بھائی، سردار صاحب۔ ٹھیک ہو گیا، چلیں۔ جی الحمدللہ ساری عوام کٹھی ٹری ویندی ہے۔ اساں حالے ویندے پئے ہیں تے مامے ہوراں ولے ہی آندن خیر نال۔ چوزے۔ کافی عرصے بعد ہمارے بہت ہی پیارے دوست جناب ابوبکر چودھری صاحب تشریف آور ہیں جی، ان کی آور کا بہت ہی شکریہ جناب۔ خیر میں کٹ جلدی جلدی ٹردے آوو، ورنہ ہے بہت پرے، ٹھیک ہے نا؟ جلدی جلدی ٹردے آوو۔ میرے چینل دا گھنٹہ پورا لڳسی انشاءاللہ۔ اڳوں لائن ہی آ ڳئی ہے، جلدی جلدی ٹرے آؤ بھائی، جلدی جلدی۔ ہݨ اتھاں سبیل لڳی پئی، ݙیکھو سامݨے پلیندے والے۔ بلدڑ پیسو۔ ہاں۔ ٹرو، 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 جلدی جلدی۔ صبح سامݨے کھلیاں ہن، اس توں بعد اے سامݨے گھر ݙیہدے پئے ہوسے نا۔ کئی ݙیہاڑے پہلے مطلب اتھاں کاشے وی کونا، اتھاں سرکاری گھر مطلب بݨے ہن نا، اس توں بعد ہور وی گھر کافی سارے نال بݨ ڳئے ہن۔ او سامݨے اڳوں نالا ہے، ݙیکھاں اوندا اڄ ݙیہدے ہیں بھئی چلدا پیا ہے یا بند ہے۔ تے اے سامݨے سارے ٹٻے ہن، اے توڑ تائیں۔ اتھاں ݙیہدے ویسو سارے ٹٻے ٹٻے نظر آسن تہاکوں۔ ہݨ وچ کجھ گھر بݨ ڳئے ہن، مطلب سرکاری گھر جنہاں دے بݨن تے نال ہور زمیناں شمیناں تھوڑی وکی ہے نا، تاں پہلے بالکل کاشے وی کونے، گھر کونن بالکل۔ ݙو نال وی وی آئی پی ماحول ہے ماشاءاللہ۔ اس توں بعد ماشاءاللہ جی مسجد، اے چند ہک گھر ہی نہیں وے، پنج توں ست گھر ہن، انہاں علیحدہ مسجد بݨائی ہوئی ہے، ٻہوں ہی اچھی ڳالھ ہے یار۔ اچھا جی ماشاءاللہ، اے پہلے رستہ ویندا اتھوں جتھوں امیر عبداللہ ویندا پیا اڳوں نا، اس سائیڈ تے۔ ہݨ میکوں لڳدا انہاں ایݙے کڈھ چھوڑے جو اساں اڄ آندے سال بعد پئے ہیں۔ ہاں، رستہ ایݙے بݨا پیا یار، ہے نا؟ اے سائیڈ ہݨ انہاں بند کر چھڈی ہے۔ آؤ جی، جنگل وی سارے ٹپے ویندے نے، نکے نکے سفیدے ہن تے صحیح ٹھیک ٹھاک جنگل لڳدے۔ اس توں بعد ݙیہدے پئے ݙیکھاں اڳوں نالا چلدا پئے کہ نہیں، اوندا نظارہ وی ہک دفعہ تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ اے نالے دے اُتے پہنچدے پئے ہیں، اللہ خیر کرے۔ میں ہݨ لائن وائز ٹرایا بھئی، لائن نال تساں ٹرو، شاباش۔ تے اے سامݨے ہے تل، مطلب بڑے پئن تل۔ اے عنقریب پک ویسن مہینے کھن تائیں۔ تاں ان دی ٹھیک ٹھاک ماشاءاللہ فصل، اللہ تعالیٰ انہاں دے نصیب کرے۔ سارے ݙیکھو، او توڑ تائیں تہاکوں جتنے دی نظر آسی، کھڑا کے ݙکھا ݙیواں۔ اے دفعہ او سامݨے جتھاں او بندے ودن، او سارے تل ہن، سارے ون ٹو آل۔ توں بعد ماشاءاللہ جی نالے تے پہنچ ڳئے۔ اوئے ہوئے، چلدا پیا ہے، کیا بات ہے جی۔ تے نالا چلدا پیا سا، اڄ تاں بڑا مزہ آوݨ والا ہے۔ اڄ تاں ساری پلٹون وغیرہ کوں ساراں کوں دھواؤں ہے، اللہ خیر کرے۔ ساراں کوں وی سݙیسوں۔ اس توں بعد پہلے ہک اے نواں کارنامہ ݙیکھو، اے کتھی ہے او؟ کتھی ہے؟ بڑا کھلدا ہے پورے سا نا۔ ہیں، چپل پھس ڳئی ہے۔ تکلا ڳئی ہے۔ چل سیدھا کر، اچھا سیدھا کر، چل شاباش جلدی کر۔ چل جوڑو وی تے یار، جلدی جلدی چپل یار، اڳاں ٹرݨا ہی ہے بس۔ لہہ ڳئی ہے، سائیڈ تھی ڳئی ہے۔ چل حسن جلدی جلدی۔ شاباش بھڄو۔ اے ݙیکھو ہݨ بھڄے ویندن سارے چوزے۔ اچھا لڳیا ہوں۔ آؤ، آؤ۔ آرام نال، کپڑا نا خیال، بڑے کپڑا نا خیال، تو پہنچ ڳئے۔ سارے اپݨی جُتی چا ڳئے سارے۔ تیݙے کول تاں ٻال چنڳے نے جیڑھے جلدی جلدی ٹپ تاں ہن۔ اللہ دی قسم۔ لیکن چس آئی ہے۔ اڄ انہاں کوں گھن آیا یار سپیشل، ݙاݙی، ݙاݙے، چاچے دی قبر تے۔ اساں آکھیا یار اڄ اساں ویندے پئے تے ساراں کوں نال گھن کے ڄلوں۔ اساں ہݨ نالے تے ڳئے ودے ہاسے الحمدللہ۔ اس توں بعد اڳوں نال قبرستان دے نال جنگل ہے، او آوݨ والا ہے، او اتھاں کوں ݙکھیندے، اوندا وزٹ کریندے ہیں، ٻہوں پراݨا جنگل ہے۔ اساں تاں مطلب سنبھلے جنہاں دے، تاں اس توں بعد آوݨ لڳے ہیں، ایویں یار جنگل ہے، حالے تئیں تاں اونویں آندا پئے بالکل گھاٹا تے۔ اس توں بعد ماشاءاللہ جی اے ڳائیں نال وچھے، ہک منجھ ودی ہے، ٻکریاں ودیاں ہن۔ اے نالے دے اُتے آ کے پاݨی شاݨی پیسن، دھاسن، گھاہ شاہ کھاسن۔ اتھاں انہاں کوں گھاہ ٻہوں کھلا ملدا ہے نا، کھلا ڈلا ماحول ہوندا ہے تے بڑا ہی مزہ آندا ہے۔ اے ݙیکھو اے چس اچ ودن ہݨ۔ او یار، اخیری اس کوں تاں نال لائی ونڄو بھیڑے شودے کوں۔ اچھا جی، میں تے حمزہ کھڑے ہیں، میں کانباں چاوݨ واسطے، اس توں بعد سارے گھمال ڳئے، او نظر وی نہیں آندے پئے۔ حمزہ تے میں ہݨ لُڳے ویندے پئے ہاسے۔ اس توں بعد ماشاءاللہ جی جنگل وچ پہنچ ڳئے ہیں۔ اتھاں ہݨ ݙیکھو سارا جنگل جنگل ہے، اڳاں سارے پودے نظر آسن، او سوری، درخت نظر آسن وݙے وݙے۔ اے ݙیکھو اے۔ بچیو سائیڈ تے ہو جاؤ، رشکے کوں پہلے موٹر سائیکل کوں راہ ݙیو، ریڑھی کوں۔ حمزہ یار، اتھاں کجھ ہی ٻہوں زیادہ آ ڳئی، ݙیکھ تاں ہے نا۔ اڳے اڳے دی صاف ہئی بالکل یار، کا شے وی کونا ہئی۔ تے اس دفعہ تاں آیا تاں ٻہوں زیادہ وچ کجھ ہے۔ اصل اتھاں کوئی ٻیٹھے رہن، میکوں لڳدا ایویں۔ تے ساݙی ٹیم پتلون او ویندی پئی سامݨے، اے ݙیکھو، اے ٻہوں پرے ڳئی ودی، اساں پچھوں پلو حمزہ بھڄوں توں تے میں ہݨ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، عوام چیک کرو اڄ، اتنی عوام ہے کہ پچھو نہیں اڄ۔ اگر ہر جمعے تے ایویں رونق ہووے قبرستان وچ تاں ٻہوں ہی مزہ آسی یار۔ تساں وی کوشش کیتا کرو کہ لازمی قبرستان تے چکر لایا کرو جمعے تے، ہر جمعے تے۔ گھنو یار اپݨے، نپو نپو، اے نپو جلو۔ چلو ٹرو، شاباش شاباش شاباش، جلدی کرو۔ اڳے دیر تھی ڳئی، گرمی ٻہوں زیادہ تھی ڳئی ہے۔ ہݨ رونق چیک کرو، ماشاءاللہ ماشاءاللہ۔ چلو اڳاں اڳاں ݙیکھ کے ٹرو یار، قبراں توں کوئی پیر شیر نہ آوے۔ اے سامݨے ایݙوں پٹھان شریفاں دے ݙنگر شنگر سارے او لوڈنگ کروین، ٹرک آیا ودا یا غالباً لتھے ہن، ہݨ میکوں لڳدا لتھے نہیں وے نا۔ ہاں، ہݨ لتھے ہن۔ ماشاءاللہ جی، سارے پہنچ ڳئے اتھے قبراں دے اتے، اپݨیاں ساریاں دیاں قبراں ہن۔ ݙاݙے مجید دی قبر ہے، ݙاݙے اللہ وسائی دی قبر ہے، اس توں بعد ݙاݙے رضو دی قبر ہے تے کاظم شہید دی قبر ہے، ساریاں قبراں اتھاں ہی ہن۔ ماشاءاللہ سارا قبراں دے اتوں تھی چھوڑا ہے۔ اس توں بعد دعا شعا منگ چھوڑی ہے، اڳاں ویندے پئن پاݨی شاݨی بھرݨ، ہݨ ݙے ونڄوں کوئی۔ ماشاءاللہ جی، سارے اس توں بعد آ ڳئے، کٹھے تھی ڳئے، ولا واپسی تھی ڳئی الحمدللہ۔ اس بعد ٹیم وچ ہور وی آ ڳئے، کݙے ڳئے شمع؟ اے نواں بندہ آ کے ساݙے نال رل ڳئی ہے۔ پچھوں ٻئے وی آندے پئن، شاباش جلدی جلدی آؤ یار، جلدی جلدی آؤ۔ ٹرو یار، جلدی کر، جلدی کر، آ کھاؤ، ٹرو ٹرو ٹرو، جلدی آ۔ شاباش شاباش۔ نالے تے پہنچ ڳئے، نالے تے۔ شمع ہݨ کون کون دھاسی ݙسا؟ جلدی آ، کون کون دھاسی اتھاں؟ دھاسو۔ آ جاؤ، آ جاؤ۔ اے چائنا والے دھاسی؟ چائنا دھاسی؟ انشاءاللہ۔ حمزے کوں دھویندے ہیں، سارے دھاندے ہیں، دھاؤ۔ ٹھڈے تے تھی ویسو لازم۔ انہیں تاں ہݨ دھاوݨ تے موڈ بݨا نہیں۔ تے میں آکھیا ٹرو میرے پتر وت ہݨ گھر تے جلو ݙیکھ، اللہ خیر کرے۔ ککڑ کوں دھویندے پئے اس کوں۔ چلو شمع انہاں کوں نکلو، بس کرو، جلو ہݨ گھر، دیر تھیندی پئی ہے۔ چلو بھائی شاباش۔ چلو چلو، اٹھو اٹھو اٹھو۔ ہاں جواد، کون کون دھاسی؟ چلو دھاؤ، اتھاں ہی دھاؤ۔ چلو دھاؤ دھاؤ، دھا ہاں، دھا گھن سارے دھاؤ۔ چس آسی ماشاءاللہ، جلدی جلدی دھاؤ، شاباش شاباش۔ جی دھاوݨ دے لے، انہاں دی دھاوݨ دے لے بھیڑ پئے ڳئی شمع تے اس دی۔ چس آندی پئی بہت ہی۔ جی سامݨے بس نکل آئے ہیں قبرستان وچوں، راہ تے ودے ہاسے تے میں آکھیا تھوڑا اتھے ہی کلپ ماری ونڄوں جو عوام کوں توڑی پہنچاوݨا ہے گھر والے پاسے۔ شاباش ٹرو جلو بھائی۔ ادھی عوام شمع او ملی ویندی ہے، توں تے میں ودے ہیں تے پچھوں بھائی اے آندی پئی عوام۔ ہمارے بہت ہی پیارے دوست چوہدری صاحب، یہ راہ پہ، کچے راہ پہ چلتے ہوئے، ٹرتے ہوئے۔ جی لائن تے پہنچ ڳئے خیر نال اتھاں ہݨ۔ سامݨے سارے ٻوٹے تے ٹٻے۔ لائن دے اتے نہ ایݙوں گݙی نظر آندی ہے تے نہ ایݙوں آندی ہے۔ ماشاءاللہ جی، فائنلی اساں پہنچ ڳئے دھپاں والے موڑ تے ہݨ۔ ہمارے ولاگ کی اینڈ ہونے والی ہے یہاں پہ۔ دھپاں والے موڑ پہ پہنچ گئے ہیں گائز۔ جی بسم اللہ، بہت ہی حسیب، ہمارے بہت ہی پیارے دوست حسیب کنول صاحب۔ آپ کے کن کبھی چارجنگ کیا آپ نے؟ ہاں، کیا بات ہے جناب، کیا بات ہے۔ تو گائز، فائنلی اساں ہݨ گھر پہنچ چکے ہیں۔ اتھاں ولاگ دی میں کر گھنوں اینڈ۔ انشاءاللہ اڄ والا تہاکوں ولاگ بہت ہی پسند آیا ہوسی، ساݙے نال نویں نویں نمونے ہن، نویں نویں شکلاں تہاکوں ݙیکھݨ واسطے ہن۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو چ۔ اللہ حافظ۔